کم بیتگاں، البتہ آیانی لوگانی توکا آس روک بیتا، آیاں وتی چکانی واسطہ لوگے بستا، وتی چکے سیر داتا، قولا ما چکے گا۔ مولانا کہ اے قدم چست کتا بیتگاں، مولانا جیل و بند بیتا، پدا ما ٹورلانی سرا ٹورل، ٹورلانی سرا پدا مئے دریا شتا، ما حسابا رستا ہشکے آپاں۔ مئے چک رواں ادا تیل وام کناں، رواں پدا کایاں ہشک و کورا کایاں۔ حتمن کہ تیل والا بھی تیل نہ دینتے۔ ما پدا بزگ بئے گئے۔ مارا گوں اوٹ موٹ ء ہچ ء چیزا کار نے، مئے حق ء ہر کسے ہبر کنتے، ما ہمائی حق ء۔ اگاں جماعت اسلامی کنیے شر، اگاں بی این پی کنیے شر، اگاں نیشنل پارٹی کنیے شر۔ انی مئے حق ء اے مرد در اتکا بیتا، ما ہمے حق ء توک ء۔ ما ہمشی ء واسطہ ایں۔ اگاں اے مارا گوشی چاتے، ما گوشی راہے۔ مئے واسطہ آواز ہمشی ء چست کتا۔ مئے قوم پرست ء مئے واسطہ آواز چست نہ کتا۔ ہمشی ء مئے واسطہ آواز چست کتا نا۔ ما ہمشی حق ایں۔ اگاں آ مارا ہم ہستی دگہ سیاست تی نیست کہ ما بوشیں۔ ما پلانی اگر پلانی نہ، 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 ما کسی نے مارا بانک سیاست ء گوما کار نیست۔ ما ہمے گوشگ لوٹیں کہ مئے دریا شر بہ بی، بارڈر پچ بہ باں، مارا شریں لین و آپ بہ بی، مئے چکاناں شریں تعلیم بہ بی، مارا شریں ڈاکٹر بہ بی۔ ما اے نہ گوشیں کہ مارا سمجھو کہ بیایا وتی جپو مارا بدے، ما اے چیز نہ لوٹ۔ ہچ کار نہ۔ بس مشا کجا پرشتا گورائنتی۔ بروتی عرض پیش بکنی کہ مئے چکانی دست خدا نخواستہ۔